ندير لكم تي بي 3 تاع لا ممبران بلازميك. premièrement عندنا l'étude de la membrane plasmique au microscope photonique. الميكروسكوب الاول اللي راح نقراوه هو الميكروسكوب فوتونيك. كيفاش راح نشوفوا لا ممبران بلازميك؟ نقول لكم هاي لك عباره عن خط ياك. كي تقول لنا زعما ديكريفي واش راكم تشوفوا، كيفاش نقولوا هي صح واش لازم تشفاو ميكروسكوب راكم تشوفوا هنا. كم ما عندناش بزاف لي ديتاي تما رانا نشوفوها عباره عن خط لا ممبران بلازميك اللي تفصل لنا الخليه على الاخرى. عندك هادو عده خلايا تما عندنا ان تيسو، وعندنا كي يكون عندنا ميكروسكوب فوتونيك تما اوبسيرفاسيون فيتال، ولازم تقول لها الغروسيسمون شحال ياك. الغروسيسمون هنايا 400. وتانيك وشنو سيلول فيجيتال، علاه باسكو عندها جدار سيتوبلازمي وما عندهاش العضيات لداخل. ايبيديرم اكسترن دون ايكاي دان بولب دونيون. هذه التجربه تاع البصل ميتو اون ايفيدونس، تما ناخذ بعين الاعتبار ولا نركزوا على سيلول فيجيتال بلازموليزي observé au microscope photonique. observation vitale grossissement 400. من هاد التصويره واش نستخلصوا باللي لا ممبران بلازميك apparaît sous forme d'un trait continu au microscope photonique. باللي لا ممبران بلازميك راه تبان لنا خط ياك في الميكروسكوب فوتونيك. دوكا نقراو على لا ممبران بلازميك بالميكروسكوب الكترونيك ا ترانسميسيون. L'aspect de la membrane plasmique au faible grossissement. نقراو على faible grossissement ou fort grossissement. شوفوا كش راهي تبان لا ممبران بلازميك، ما راهيش تبان بزاف ديتاي. هاي ليك observation d'une cellule animale باسكو ما فيهاش هذاك الجدار ستيلولوزي monocyte par le microscope électronique à transmission technique découpe mince. La technique اللي نستعملوها في الالكترونيك à transmission هي coupe mince. الغروسيسمون هي 20000. واش استنتجنا من هاد الشيما ولا الرسم؟ لا ممبران بلازميك apparaît sous la forme d'un trait، خط تاني بان على شكل خط، car le grossissement n'est pas très important. هذا التكبير ماشي بزاف مهم. ce qui ne permet pas de distinguer les détails de sa structure. ما يبيناش بزاف التفاصيل تاع هاد البنيه. دوكا لاسبي تاع لا ممبران بلازميك او فور غروسيسمون هاي اللي كيفاش راهي تبان كيما قلت لكم في الفيديو اللي فات، باللي عندنا في دونس اكسترن في كلير للداخل وفي دونس انترن. هذا شوفوا بصح قلنا باللي هذاك اللي يكون من برا يكون خشين على اللي من الداخل. علاه باسكو كاين غليكوكاليكس. يقول لك ليجوندي لو دوكيومون 3 قلت لكم في دونس اكسترن في كلير ou feuille dense interne. Observation d'une portion de protoplaste. Portion معناتها جزء من البروتوبلاست isolé d'une cellule végétale de petit poids au microscope électronique à transmission. لازم تذكروا واش من الميكروسكوب تاني الغروسيسمون وتكنيك، وتاني ميت اون ايفيدونس لاسبي تريلاميلار. غادي لازم تقولوها تدوا عليها النقاط باسكو هذا واش راهو يبين لنا هذا الدوكيومون باللي لا ممبران بلازميك تبان فيها 3 فوي. تسمى عندها ولا صفه تاع لاسبي تري لاميلار تري بارتيت و تري ستراتيفيي، تسمى عندها 3 فوي. هذيك هي اللي قلتها لكم. بون وراهي تاني تكنيك دو كوب مانس باسكو الكترونيك ا ترانسميسيون غروسيسمون 230000. او فور غروسيسمون تسمى كيكون كبير على 100000. la membrane plasmique montre un aspect trilamellaire, tripartite et encore très stratifié. La membrane plasmique est asymétrique, تسمى غير متماثلة. عندنا feuille dense externe, feuille dense interne et feuille claire تسمى غير متماثلة. الغشاء الهيولي ماشي متماثل. par la présence d'un revêtement fibreux appelé glycocalyx. هذاك اللي يجي من برا اسمه glycocalyx ou cell coat اسمه. dont l'épaisseur varie selon le type cellulaire على حسب النوع تاع الخلية. l'étude de la membrane plasmique au microscope électronique à balayage هو الثالث. شوفوا كش راهو يبان لنا
ثلاثية الأبعاد، هاي لك شريط بان لا ممبران بلازميك. كي توصفوها واش تقولوا دوكيمون هذا observation d'une réplique d'une hémimembrane. La membrane هذيك تنقسم على زوج. Mettons en évidence la présence des particules globulaires intramembranaires au microscope électronique à balayage. Technique de cryodécapage. في الميكروسكوب électronique à balayage كاين la technique تاع cryodécapage grossissement 75000. Présence de particules globulaires réparties sur la surface membranaire. Il s'agit des protéines intégrées. Donc les protéines اللي نلقاوهم بين la membrane plasmique. Donc à la conclusion générale واش استفدنا من كاع هاد التيبي. La membrane plasmique est très stratifiée, très lamellaire, asymétrique, غير متماثلة et fluide تما مائعة. Son architecture moléculaire الهندسة الجزيئية est de type mosaïque fluide, فسيفسائي مائع. Vu sa composition très hétérogène, عندها مكونات مختلفة، عندها لي بروتيين، لي غلوسيد et les lipides. هذا قلت لكم في الريزومي تاع الكور.